باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جیویں کہ تساں کوں پتہ ہے کہ اڄ جمعہ دا ݙینہہ ہے، اساکوں جمعہ دے ݙینہہ درود شریف دا زیادہ توں زیادہ ورد کرݨا چاہیدا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم تے زیادہ کثرت نال اساکوں درود شریف بھیڄݨے چاہیدے ہن۔ اور جمعہ والے ݙیہاڑے اساکوں سویرے والی نماز، فجر والی نماز توں بعد سورۃ الکہف دی اساکوں تلاوت کرݨی چاہیدی ہے۔ سورۃ الکہف دی تلاوت کرݨ لازم ہیں واسطے، ایندا فائدہ اے ہے کہ قیامت توں پہلے جیڑھا ہک دجالی فتنہ امسے، دجال امسے، اگر جو بندہ سورۃ الکہف دی تلاوت کریندا ہوسے فجر والی نماز توں بعد، تاں اللہ تعالیٰ ہوں دجالی فتنے توں بچیسے۔ جمعہ والے ݙیہاڑے تیل لاوݨ، سرمہ، اکھیں وچ سرمہ پاوݨ اور فریش تھیوݨ، اے سنت ہے۔ سفید لباس پاوݨ وی سنت ہے۔ تاں اڄ دا ولاگ اساں انشاءاللہ سارے دوست جمع سے، اکٹھے سے، اساں تساں کوں ݙکھیسوں اساں اپݨے علاقے دا ماحول، جیندے نال اساں مطلب اے کہ اساں سارے دوست کٹھے فریش تھیسوں، دھمسوں اتھیں کہ تساں کوں ماحول ݙکھیسوں۔ اے سئیں ساݙے علاقے دا خوبصورت منظر، ماشاءاللہ ٻہوں خوبصورت منظر ہے۔ اے تساں کوں امرود دا درخت نظر آندا پیا ہوسے، سامݨے آم دا وی درخت ہے۔ تاں ݙیکھو، خوبصورت مناظر ݙیکھ تے تساں کوں اللہ تعالیٰ دی قدرت یاد آندی پئی ہوسے کہ اللہ تعالیٰ کتنا قدرت والا ہے۔ ماشاءاللہ۔ اے اساں جیڑھے علاقے دے وچ رہندے سے، اے ہوں علاقے the view ہے۔ اے ہک باغ رادھا ہویا ہے امبیں دا، وچ امرود وی ہن، اناریں دے وی درخت ہن۔ سبحان اللہ۔ اے امرود دا درخت ہے، سو امرود نظر آندے پن لڳے ہوئے، امرود بالکل تیار ہن، پکے پن۔ اساݙے دوستیں بورنگ چلائے، اساں ہݨ ویندے سے بورنگ تے، اساں خود وی دھمدے سے اور تساں کوں وی اساں او بورنگ ݙکھیندے سے۔ بورنگ پہلے چلدا پیا ہا تے ݙیکھو ٻال دھمدے وی کھڑے ہن تے او اچانک ڈیزل ختم تھی ڳئے۔ دوست ڳئے ودن ڈیزل گھنݨ، او گھن امدن تاں ولا اساں انجن کوں دوبارہ سٹارٹ کریندے سے تے ولا چلیندے سے بورنگ کوں۔ اڄ ویسے گرمی وی ٻہوں زیادہ ہے، سارے نکے نکے ٻچے سارے جمع تھی ڳئے دھمݨ واسطے۔ تے اڄ جمعہ دا ݙینہہ وی ہے، سارے دھمدے پن، خوشحال ہن، اپݨا انٹرٹینمنٹ کریندے پن، او وی دھمدے پن۔ لڑدے وی ودن۔ ڈیزل گھنݨ ڳیا ودے، گھن آوے ولا تساں کوں ݙکھیندے سے مزید۔ اے بورنگ دے نال درخت رادھے کھڑن۔ ماشاءاللہ ٻہوں خوبصورت نظارہ نظر آندا پئے۔ تاں ݙیکھو ٻچے خوشحال ہن۔ ڈیزل گھن آئے سے ہݨ انجن سٹارٹ، ماشاءاللہ انجن سٹارٹ تھی ڳئے ہݨ، پاݨی وی آندا پئے۔ ٻچے دھمدے پن ماشاءاللہ سارے۔ مزے ماری ودن، چھوٹے وݙے سارے دھمدے پن۔ کوں کمنٹ لازمی ݙتا کرو یار، اپݨی رائے ݙتی کرو کہ تساں کوں ساݙے ولاگ کیویں لڳدن۔ اے ساݙے کیمرہ مین صاحب ہن، اینکوں سارے بندے پکڑ تے، مطلب کھاݙے چا سٹے نے، اینکوں دھمدے پن سارے۔ ساݙے کیمرہ مین صاحب ہی ہن ساݙے، ساری ویڈیو ایہے بݨیندن اکثر۔ تو ماشاءاللہ خوش ماحول ہے، سارے خوش ودن۔ میں دھاوݨ ویندا پیاں، کیمرہ مین میکوں دھکا ݙے ݙتے، میں پاݨی اچ ونڄ پیاں۔ ٻہوں بس ہر بندہ مذاق کریندا پیا ہک ݙوجھے نال، کوئی مائنڈ کائنی کریندا پیا۔ بس خوش ہن سارے دوست، سارے دھمدے ودن، لڑدے ودن سب۔ کوئی ہک ٻئے دی ڳالھ دل تے نہیں رکھیندا پیا۔ اور ویسے ہووݨا وی ایویں چاہیدا ہے، اساں مسلماناں کوں، ہر انسان کوں ایویں ہووݨا چاہیدا ہے کہ جھیڑا جھڳڑا نہ کرے، ہمیشہ خوش رہے۔ چند ݙینہہ دی زندگی ہے یار، بس خوشی خوشی گزار گھنے اپݨے دوستیں دے نال۔ تاں اے اساں سارے دوست اتھاں دھمدے پئے سے، جمعہ دا ݙینہہ ہے، خوش مزاج، سارے خوش ہن ماشاءاللہ۔ ہک ٻئے نال لڑدے ودن، کوئی مائنڈ کائنی کریندا پیا، سارے خوش ہن۔ اللہ تعالیٰ ایویں سارے کوں خوش رکھے۔ اڄ دا ولاگ اساں ختم کریندے سے۔ تاں تساں کوں اگر اے ویڈیو پسند آئی ہے تاں ایں ویڈیو کوں تساں ضرور لائک کریسو، کمنٹ وی کریسو۔ کمنٹ اپݨی رائے لازمی ݙیوݨی ہے دوستو، تاکہ ساکوں پتہ چلے کہ آڈینس کوں ساݙے ولاگ پسند آندے پن یا کائنا۔ ٹھیک ہے، نیکسٹ تساں ݙسائے کہ ساݙا کیا تے ولاگ ہووے، تاں چینل کوں ضرور سبسکرائب کرائے۔